السلام عليكم ورحمة الله. بسم الله الرحمن الرحیم. او امید اولا میری دوستا او پنجمی چیز احکام کفن احکام باید کفن چو پراخ و مزنی شرعی کفن ببنتے چیہ ترمذی روایت کتا امام البانی صحیح قرار داتا کہ نبی صلی اللہ علیہ وسلم یا رچو خطبہ دنتے و ظاہر گیری ہمیں خطبہ توکا فرمائنی تے یک صحابی ذکرہ کا گشتی شپا وفات کنک بیتا برتگے شپا کل کتگے و آئی کفن شرعی کفن نبیتگا نبی صلی اللہ علیہ وسلم ظاہر گیری گشتی اذا کفن احدکم اخا فلیحسن کفنہ ان استطاع گشتی اگر شامی آرانچی کسی ملوتی براتا کفن کنتے مسلمان افزا بڑا یہ کفنہ شرعی کفن بکنتے کفن شرعی کفن ببان بل اسی معنی نہیں کہ اسراف بکنتے کفنان تو کا سکے گرام قیمتی کفن بگیرتے ہیں نا شرعی کفن ببان تو مزن ببان میت ستر بھی بیتے ہیں اسی مقصد ہمیشہ حدیث ہے شرعی اگر مثلا اچھی غریبی ملکی بھی آئی او دا کفن انچو چادر چیز نیستے اگر کسانی چادری بیت مثال اگر آئی سارا ما پھر بیتی آئی پاٹ ڈلنا بنتے اذا بڑا آئی سارے نیمک چیر دائک بھی بیتے وہ تکاللہ ایرکنک بھی بڑا آئی پادا نسرا کھائی اگر انچی چیز ایرکنک بھی بیتے قبر توکا اگر آئی کفن پورا نبیت کسانی کفن غریبی حالتا مرتا انچی جا گئے بسر کفن نبیت تے کفن آئی پورا نبی آئی سارے نیمگا چی جو کفنی بکننتے وہ قبرہ ایر بیتیا پادا نسرا فدا کھا اگر انچی چیز بیتیت تے کفن جا گیا چی حدیث ہستا صحیح بخاری و مسلمہ وحد کے مصعب بن عمیر شہید کنک بیتے احد آئی کفن نبیتے فرمائنے تے گشتے ہیں اگر ما آئی سار گشتے میں کفن کے آئی بیتا میں چادر اگر آئی سار ما چیر داتا آئی پاٹ ڈننا بیتے گا اگر پاٹ چیر داتا ساری ڈننا بیتا سبحان اللہ منی دوستا میں چار صحابہ ہی ڈولے بیتے گا مصعب بن عمیر شہید کنک بیتا کفنی نبیتا کہ کفن کنک بھی بیتے اگر سر چیر داتا کہ پاٹ ہی درد کرے گا اگر پاٹ چیر داتا کہ ساری درد کرے گا گوڑا نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا گوشتے ضعوها مما يلي رأسه ودقى رواية خطوا بها رأسه واجعلوا على رجليه الإذخر گوڑا نبی صلی اللہ علیہ وسلم فرمائتا گوشتے سارائی چیر بھی دیا میں کفناگو اور آئی پادانی سارا اذخر ایر بکنے اذخر یکائی ردیت مکہ گوشتے آئی پادانی سارا ہمیں اذخر ایکن بھی بیتے گوڑا سنت ہمیں ڈولائیں اگر کفن آئی پورا نبی آئی پادان سارا کھا ایر کنک بھی بیتے او احکام چی کفن ہے اگر مردم شہید بیتے میدان جنگ با اللہ دین وستا شہید کنک بھی آئی گودا نکشمتے شہید گود کشگ نبا امی گودانگو وتی کفن کنک بھی وتی گودانگو کفن کنک امی گودانگو پتا گودانی سارا کفنی بکننتے گودانی سارا کفن کنک بھی کہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث روایت احمد والنسائیہ گشتے زملوہم فی ثیابہم گشتے امی وتی گودانگو کفنش بکنے بزا امی وتی گودانگو کل کنک ببنتے امی دولا مصعب بن عمیر ما ذکر کو وتی گودانگو کل کنک بیتا و حمزہ نبی صلی اللہ علیہ وسلم نواکو وحدی شہید کنک بھی امی دولا وتی گودانگو کل کنک بیتا امی گودانی سارا کفنی بکننتے وتی گودی بلے گرائیں شہید ہے جائز نہیں ای گود کشک ببا بلے امی شہید کے اللہ دین وسط جنک بیتا وتی گودانگو کل کنک بیتا و آخری مسئلہ کفن مسائلان چی محرم اگر احرام حالتا میری امی وتی احرامانگو کفن کنک بھی اگر مائیت مو عمریا اگر حجہ وتی احرامانگو کفن کنک بھی چی نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی وکفنوه فی ثوبین امی مرد کی ہوشتری لگت کا نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی مجھتے وتی احرامانگو شیا کفن بکنے بزا محرم وتی احرامانگو کفن کنک بھی